سلام كميت وعلو زخبركم تخاتلتي فنو ايري تي في نلو مقدام 25 حدار نفرق معلتن فرعان استدالو زينا ومسناد وحيزنا لكم قريبنا لنا نمكتتالكم بخبر زعدم خالد محمد برهان بقنة بتاطق فيلم اب زوبا دبوب وصيت هاغراو مرمرا شامناي كفلي زرء زلو من محياش مدنفاع تزتيوم أبزو باقاش باركا دحنت مدن سبن انسسان نمرقات عودة زيت تخايدو بوليس زوبا ماكل نقحت حبرة السبا ماكل زكهد قوسقوسات عم مجال قبنات من بدلات الناس تواتسو خمزة لو قليسو إسرائيل حزب الله هنز قبرو ملوات قبقاب دون مبال كنت سكون تخوصر حقرات هاقرات سويهم مسفحفح نيتو أبي أوروبا توساق كلولا وكسعب كم زخل من قصة روسيا تنكيغو نيجر مس بوركينا فاسون مالن عم تنفع كل مدى وزمدناتات حبيرة كل تسرح جليسا زرزر زينا أب زواد وب أب وتصيد هجرة ومرمرة شامناي كفل زر زلوا من محياش من فعز حجز جم من زتن بعسران سلستن عسران 4 حدار أب من دفرات خيرهم أب منيسرة مرتحلة فأحد مرمرة شامناي كفلي ممهر هبت أسفها بزغربة سبسب متن محلافته مهراب عمتة مرتخل تشان عسران كلتان عسران سلستن بهجر درجة بحمشتنة بسلستن ميتاوي تاب زواد وبدما بشدوشتنة بسلستن ميتاوي عبيد كم زراعي بمتكاس أب بقعت كنا زيادة سرح كم زد اللي قليصهم أبتير اسمه سوبرفايزراتن حلفت أبيات تمرتن 10 تغلتن الزواتات تساتف وركب أو هاد هاجراوي مرمرة شامناي كفل زوادو ممهر أسمورم سيسينوس 4 شعتن مئتاوي دك أنستيو خابزر كوام أسران كلتن شعن 420 شمونتن تفتنتي أتوم 54 تبشدو شميتاوي كم زحلفوا أبريهم متن محلاف أب قطرات 50 كلتن مئتاوي تاب كتمات دما 4 حدن مئتاوي كم زلو تقيس دما وتيت هاجراو مرمرة نابسوسان شوعتن مئتاوي لعليون كبن مبالوك سرحت محتينهم حلافي جنفر منيسر تمرت زوادو ممهر بتزغ خيدانه بوغنو بمسرح مرمرا زنورو دخامات على لخان مفواسهم سقم تخوص تلابيم ابتا اغاطامي تساتفتي ام جمار تمرت زنبره بلጫታትን ድኽመታትን ድሕሪ ምግምጋም ህፅረታት ንምፍታሕን ጽገና ዘድልየን አብያተ ትምህርቲ ክጽገናን ሚኒስትር ትምህርቲ ቆላሕታ ክገብር ከምኡን ዘአረጉ መጽሐፍቲ ክውገኑን ዘድልዩ መጽሐፍቲ ክዳለውን ተማሕጺኖም مجبسبن انسسانا مفراي مكفالن مقعي عازن كبكال سلازخل أبز مسرح عطوب تنقاق مقبر أزيو أقداسيوم أبز زواقاش باركا أبز زتقورة عودة زته تخايد الله وكيل إرينا قداو تولده بزعبون زدالو زينا وتصبصاب أرسيما أسمرم كتورو بيا سبن انسساتاتن زمقبوا مهرت زفريون زكفافلون والكسبات تكالاتن محبراتن زقبروا قرباب تعنا سبن انسهاتن هاسيا كيسعب لعلتنقاق قبرو كم زقباء بعسران سلسن حدار أبارونتو أبستقانع عودة زته تقليتهم ሚኒስትር ሕርሻ ድሕነቱ ዝተረጋገፀን ሃብታም ማኣዛዊ ትሕዝቶ ዘለዎን ቀረብ ንምርጋጽ ዝሕግዝ መምርሒታት ኣውፂኡ ይሰርሕ ከም ዘሎ ዝጠቐሰ ዋና ዳይሬክተር ክፍሊ ሕርሻን መሬትን ዞባጋሽ ባርካ ኣቶ አቡበከር ዑስማን ድሕነቱ ዘይተረጋገፀ ቀረብ መግቢ ሰብን እንስሳትን ኣብ ርእስቲ ኣብ ተጠቀምቲ ዘስዕቦ ሃስያ ኣብ ኣከባቢ እውን ከቢድ ጽልዋ ከም ዝኸትል ብምጥቃስ كلهم نمجب سبن انساتن زوع المهرت زفريو زكفافلون زتقمون اب مرقاص تحنت مجبي اتكروخ قبرو اتحساسيبهم اب تنفر منستر حرشا حلافي احد قوت صرهابت انسا اتو سعر ابراهامن كيلا قوت صرهابت انسا اتو مازن نغسن نسعبينات دحنوتو زي ترغاغص مجب سبن انساتن أجباب من رجال زحنة مجبنا ملكيتهم أبزها بوا حبريتا بفلاي حرشاوي كمامات تنك بكلام مجبنا أكبابن بمقانهم تتكامنتهم نمودات أمارات أبزخونو الأوان بمخرن حاجزن سمويا حرشا كتكبر تمحتينام أما مسرح مفراين مخزان حرشاو مهرتي حارستوتن أكفافلتن زختلوا أجباب بكلام مجبي زسعب كيكون لعلتنك أخ جبر كم زجباز تغوصو تموياويان قن تمافلط حبرة سبن مبرخ زكايدو قوسقوساوي مدبات أبي مرقاز دحنت مجبي زنطفو أكلات قد صراوي سرحتهم كحيلو أزخاخيرام
حلافي ጨንፈር ዞባዊ አገልግሎት ቁጥጥር ዞባ ጋሽባርካ አቶ ሓጎስ ገብረ ማርያም ድማ ድሕነት መግቢ ሰብን እንስሳትን ንምርጋጽ ዝተፈላለዩ ቁጽጽራዊ ስራሓት ይካየዱ ከም ዘለው ሙቃም መደበር ውሸባት ተሰነይ ድማ አካልናቱ ከም ዝኾነ ብምንጻር ክኢላውን ዋታውን ዓቅሚ ናይቶም ኣብ ምርጋጽ ድሕነት መግቢ ዝነጥፎ አካላት ምዕባይን መደበር ውሸባት ተሰነይ ምስፋሕን ምስ ቀዳምነታት ተሰሪዖም ዝስራሓሎም ዘለው መደባት ከም ዝኾኑ ገሊጹ ኣብ ዞባ ደቡብ ናይ ሓመድ ጽርግያ ገዛ ሓምለ ኣደጎልቦ ብምዝዛሙ ኩባንያ መጓዓዝያ ሓራት ኣገልግሎት ክህበሉ ጀሚሩ ነቲ ናይ ምምራቕ ስነ ስርዓት ዝተኸታተለ ወኪል ኤሪና ዘርአይ ብርሃን ዘዳለዎ ዜናዊ ጸብጸብ ኣሎ ዳናይት ግብሪ ህይወት ከተቕርቡ እያ ኣብ ዞባ ደቡብ ካብ ገዛ ሓምለ ንዞባ ዓዲ ኋላ ናብ ኣደጎልቦ ንዞባ ማይምነ ዝወስድ 55 ኪሎ ሜትር ከምኡውን ካብ ክሳድ ግዋ ናብ 40 ጊላ ዘእቱ ሓድሽ ናይ ሓመድ ጽርግያታት ብልዕሊ 6.7 ሚልዮን ናቕፋ ብደገፍ ማሽነሪ ብምስርሑ ኩባንያ መጓዓዝያ ሓራት ኣብቲ መስመር ኣገልግሎት ክህብ ጀሚሩ ብ23 ሕዳር ኣብ ዝተኻየደ ስነ ስርዓት ምምራቕ አዛዚ እዝ ማእከል ብርጋዴር ጀነራል ተኽለ ክፍላይ አዛዚ እዝ ህዝባዊ ሰራዊት ብርጋዴር ጀነራል ተኽለ ልብሱ ኣማሓዳሪ ዞባ ደቡብ ኣቶ ሃብተኣብ ተስፋጼን ከምኡውን ጸሓፊት ህግደፍ ዞባ ደቡብ ወይዘሮ ኣመተ ንጉሰን ካልኦት ሰመዝን ተረኺቦም ነይሮም ሓላፊ መንግስታዊ ጋራጃት ጨንፈር ዞባ ደቡብ ሌተናል ኮሎኔል ንጉሰ ክፍላይ ብዝስምዖ ቃል ቅርጽ መሬት ናይቲ ከባቢ ኣጻድፍ ዝዓብለሎ ብምዃኑ እቲ ዕማም ኣዝዩ ከቢድ ከም ዝነበረ ብምጥቃስ መራሕቲ ማሽናት እዚ ማእከል ብዘካየድዎ ሓያል ጻዕሪ ግና ብዓወት ከም እተፈጸመ ኣረዲኡ ኣማሓዳሪ ንዞባ ማይምነ ሌተናል ኮሎኔል አብርሃም ሃይለ ብወገኑ ተሰሪሑ ዘሎ ጽርግያን ተጀሚሩ ዘሎ ኣገልግሎት መጓዓዝያ ሓራትን ኣብቲ ከባቢ ንዝጸንሐ ጸገም መጓዓዝያ ዝቕንጥጥ ምዃኑ ብምሕባር እቲ ጽርግያ ውሕስነትን ቀጻልነትን ንክህልዎ ተጠቀምቲ ወፈራታት እናወደቡ ክከናኸንዎ ተማሕጺኑ ጊዜያዊ ሓላፊ ኩባንያ መጓዓዝያ ሓራት ኣቶ ንጉሰ ገብረ ዝጋብሔር ድማ ነቲ ጽርግያ ክውን ዝገበሩ ወገናት ምስጋና ብምቕራብ ኣብቲ መስመር እትንቀሳቐስ ኣውቶቡስ ብውሕስነት ክትመላለስ ምእንቲ እቲ ጽርግያ ቀጻሊ ምክትታል ከካየደሉ ተላብዩ ኣብ ገማግም ሩባ መረብ ዝርከብ ከባቢ ኣደጎልቦ ካብ ዓዲ ኋላ ንሸነኽ ደቡብ ልዕሊ 60 ኪሎ ሜትር ርሒቑ ይርከብ ኣብ ዞባ ማእከል ኣብ ምብራኽ ንቕሓት ሕብረተሰብ ኣተኪሩ ዝካየድ ጎስጓሳት ፖሊስ ኣብ ምጉዳል ገበናትን በደላትን ኣስተዋፅኦ ከም ዘለዎ ተገሊጹ ኣዛዚት ራብዓይ መደበር ፖሊስ ካፕቴን ሰንበላዊት ረዳ ነዚ ዝገለጸት ብ24 ሕዳር ምስ ነበርቲ ንዞባ ማይ ተመናይ ኣብ ዝተገብረ ርክብ እዩ ኣብ ራብዓይ ርብዒ ዓመተ 2023 ኣብቲ ንዞባ ናይ ዝተመዝገበ ገበናትን በደላትን ጸብጻብ ዘቕርበት ካፕቴን ሰንበላዊት ሕጊ ትራፊክ ኣብ ልዕሊ ዝተሓሳ 145 መካይን 1365 ብሽክለታታት 46 ብባተሪ ዝንቀሳቐሳ ብሽክለታታት ከምኡውን 3 ዓረብያ ፈረስ ብገንዘብ ከም ዝተቐጽዓ ኣብሪሃም ካፕቴን ሰንበላዊት ኣስዒባ ወለዲ ንስነ ምግባር ደቆም ብግቡእ ክከታተሉን ናይ ዘተ ማዕድታት ክፈጥሩን ብምዝኽኻር ገበናትን በደላትን ብዘይ ልዑል ምትሕብባር ሕብረተሰብ ንምቁፅጻሮም ስለ ዝኸብድ ህዝቢ ኣበርትኡ ክሕይላ ተሓሳሲባ ኣምሓዳሪ ንዞባ ማይ ተመናይ ኣቶ ሰሎሞን ሃይለ ብወገኑ ቀንዲ ዕማማት ፖሊስ ምርግጋጽን ምውሓስን ሰላምን ጸጥታን ከም ዝኾነ እዚ ድማ ብዘይ ምትሕብባር ህዝቢ ክሰምር ከም ዘይክእል ብምጥቃስ ኣብ ምክልኻል ገበናትን ምቅላዕ ገበነኛታትን ተራ ነበርቲ ክዓዝ ተላብዩ ኣቶ ሰሎሞን ብዘይካዚ ብምትሕብባር ኮማት ናይ ዝተሰላሰለ መደባት ልምዓት ጸብጻብ ኣቕሪቡ ተሳተፍቲ ኣብ ዝሃቦ ርእቶ ኣፍልጦ ሕብረተሰብ ንምብራኽ ዝካየድ ሰሚናራት ፖሊስ ኣዝዩ ኣገዳሲ ስለ ዝኾነ በብደረጅኡ ብቐጻሊ ክካየድ ብምዝኻር ገበነኛታት ዝብየን መቕጻዕቲ ይፎኩስ ስለ ዘሎ ዳግመ ግምት ክግበረሉ ተማሕጺኖም ኣብ ንዞባ ዓዲ ቀይሕ ሸፈነ ተጠቃምነት ዓይኒ ምድሪ ናብ ልዕሊ 96 ሚእታዊት ክብ ከም ዝበለ ብምኽንያት 19 ሕዳር ሃገራዊ መዓልቲ ዓይኒ ምድሪ ተቐሊጹ ኣብዚ ኣብ ተጠቃምነት ዓይኒ ምድሪ ኣርኢናያ ዘለና ለውጢ ንድፍኣሉ ብዝብል ቴማ ዝተኻየደ ጎስጓዝ ወከልቲ 4 ምምሕዳራት ከባቢ ማለት ሃዳሙ ሕሽመለ ሓይነባን ዑናቡርን ከም ዝተሳተፉ ወኪል ኤሪና ሓቢሩ ኣብ ሆስፒታል ዓዲ ቀይሕ ሓላፊ ህዝባዊ ጥዕና መንእሰይ ኮኸብ ተስፋይ ኣብ ዝሃቦ መግለጺ ምጥቃም ዓይኒ ምድሪ ካብ ዝተፈላለዩ ተመሓላለፍቲ ሕማማት ዘድሕን ስለ ዝኾነ ነፍሲ ወከፍ ስድራ ከተተግብሮ መዒዱ ኣብ መላእ ዓለም ጠንቂ ልዕሊ 60 ሚእታዊት ሕማማት ጉድለት ግቡእ ተጠቃምነት ዓይኒ ምድርን ምንጭታት ማይን ምዃኑ ጸብጻባት ከም ዝሕብሩ ዝገለጸ መንእሰይ ኮኸብ ኣብ ንዞባ ዓዲ ቀይሕ ተሪፈን ዘለዋ ዓድታት ከርክባ ኣዘኻኺሩ
هاجراويت غانتا محمباس إيرترا أب كيغالي رواندا بسلاسل زلو وددر زاغيت كلتا ورقن حنت نحاسن ميداليات تشليما غازيتኛ تسفالدت مبراتو زدالو تصبصبالو يسعب أب رواندا أبز إنجر زلو شامنا يودر محمباس هجرات أفريقيا زون سلسلة تساتف زلا هجراويت غانتا إيرترا تمالي 24 حسب استخير نيك قدامي مع التودر عن صبراغ عوتها مزجيبام بز مسرت إيرتراويت حمباسيت كريستينا مكونن أمني 5 متر ني حقو باكستروك ودر قداميتي كال إيرتراويت حمباسيت هيرميلا نغسخا سالسيت بموصا ورق النحاسن ميداليات تشليمن بزي كازي أتلت كريستينا أبتمساسال علتا بستخير ناي 100 متر ناينت أم حمباس ودرون دقيمة تشلاميت ورق مداليا كتكون بغي علام بزغا حقراويت غانتا محمباس إيرترا أب قدامي معلتنا يزور الدر كلت ورق نحنت نحسن مداليات تشليم علام أبزي أب كتما كيغالي زكير زلو ودر كاب إيرترا دوب أفريقيا بروندي جيبوتي كينيا إثيوبيا يوغندا تنزانيا إسواتين رواندا نستواتسو لعل كلتميتن سوسان حمبستي ساتوفلو حقراويت غانتا إيرترا بحمبستي كريستينا مكونن هيرميلا نغسن طرنافي مدهاني زرعين توكيليا زحلف الصمون ناب رواندا أمريحا شامنا يوردر محمباس حقرات أفريقيا زون سلسته صباح 26 تقمت بزكايد ودرات كزازميوم حقراويت غانتا محمباس إيرترا أب كلتشحن 21 أب طوكيو جابان أب استخايد وردرات أولمبيك تساتيفا زتبابع وصيد كم زمزقبت الذكر كوينو أول حلقاتيت كلتشحن 24 أب قطر أب زكايد شامبيون محمباس عالم بدك تبعتين دك آنستين كتساتف مخانا دما كاب حقراو فدرشن محمباس إيرترا استرخب حبريتا ينتصر حقراو ردر محمباس المجلابن بربعة حمشتن حدار كلتشحن 23 أب كتما باتزع كم استخايد الذكريوم قتيلو زغرب أهقراو زينا يوم كتتالكم كتقتلو دقيمنا بخبر نعدم إسرائيل ليبانوساو منقصاص حزب الله زكايد وزلو من لواط دبداب دون مبال قلتوف سقمتي مزي وسد صعبينو حدقنيا كم زخون ودب حبرات هاجرات تنقيوم اتود باب مقلصيو زاغيل هيوت حيالو سبات كم زغزفه بمنصار اب لعلتاو من نبابرو سلامويان سبات كبيت صلوا يقبر كم زلو غليصوم زتحبرت من لواط دبداب كاب 24 حدار بمقراصو دوبات كلتين هاجرات سلام سفينو كم زلو ابستغاو حليوم بزتتبابعو حيالو نبرتي بزتتبابعو حيالو نبرتي دوبا وسناسن ليبانوس ناب عدتاتهم بملاس كنتات ابايتهم كعزو عدل كم زرخو دما تغليصوم إسرائيل أب دوبا ليبانوس بزكايدو تو دبداب زاغيت مبزعتهم أبالات حزب الله مخانهم بزتغلصو 225 سبات كم استقتلوا صبصابات ينتصرون زغمزيلون كله أمونغ إسرائيل فلسطيناو منقسقاس حماسن بزتبعص غزياوي سممع مقراص دبدابن ملكا جهوتاتن كلتيام وغنات مالم مشت جهوتاتن أسوراتن تلوايتهم بمسرت زيب بمقدي أهبراو محبر كيح مسكال زتخايد ملوات حماس عسسرس إسرائيلاويان زركبوم 24 جهوتات كلكا كله إسرائيل دما 39 فلسطيناويان دك أنستيون تحت عدمن كم زفتحت تقاليهم كابتوم حماس ناصا زلقوم جهوتات 10 زيغات تايلاند حدا دما فيليبيناو مخانو تفليتون كما قال تسممع حدود سبا ورديت مدهانيتن ندادن صعنا عبيت مكاين نابوش متقازا خمزه اتوا تقليصوم لعل 25 حدارون بخلتي وجن تمساسال سقمتي كوسات تثبيت كم زغبر صبصابات يمتون ابزن 4 معلتات زغصل سممع مقراز توصيب تقلالا 5 اسرائيلاويان جهوتاتن 250 فلسطيناويان اسراتن كلكاو كمون ريديت صعنا 300 مكاين نابتوش متكاتوا مخانن اقدمو تحبير يوم كيران سمين أتلانتيك نيتون روسيا نمبدا بأوروبا ناس أو تهدروا زوبا كعوم ماتو أبتو أخبر توسخي توقلوا له كسعب كم زخل من روسيا تنقوم نيتو أبال هاجراتن مشارختن نتو تهدروا وتن متكبر بعتوب كسر حيو أبز حلف سالس تسويعم من قصاص تخيدان بعتوب تكاتاتو زلا روسيا جنا اتمدب تكبروا مزخون بفلاي أب مبرق أوروبا تفتيرو زلو تهدروا وتري كالا أنفت كيحس قاتها قليص اللام اتمدب بعد سلطانايتي نيتو خكايدو صنحن مسفحفح نتفتات مخانيا روسيا تحبر تخيدان دحر مزام زحول كيناتن ملكا حبرت ممغقال حبرت السوفيت نبرن أساد 11 كيلومتر ناب مرق أوروبا كم زسفاح فحت صبصابات يتصم بأمريكا زمرح نيتو كند تنقيم ولعنايتي كلا يعمتو قريبو زلو كينات يوكرين مخانو يقلت
ኒጀር ምስ ጎረቤታ ቡርኪና ፋሶን ማልን ኣብ ምድንፋዕ ቁጠባዊ ፖለቲካዊ ወተሃደራውን ጸጥታውን መዳያት ሓቢራ ከም ትሰርሕ ኣፍሊጣ መራሒ መሰጋገር መንግስቲ ኒጀር ጀነራል ዓብዱራሕማን ቺያኒ ብ23-24 ሕዳር ናብ ክልቲአን ሃገራት ብምብጻሕ ብምፍጻም ምስ መራሕተን ከም ዝተዘራረበ ተገሊጹ ሰለስቲአን ሃገራት ኣብ ምውሓድ ጸጥታ ብቐንዱ ድማ ምቅላስ ሽበራ ተዋሂደን ከም ዝሰርሓ ኣፍሊጠን ኣለዋ ኒጀር ማልን ቡርኪና ፋሶን ኣቐዲመን ኣንጻር ሽበራ ዝቐንዐ ወተሃደራዊ ሓበራዊ ወተሃደራዊ ሓይሊ ቆቆማ ከም ዝተሰማዕምዓ ይዝከር ብዘይካዚ ጠንቂ ጸጥታዊ ጸገማት ኮይኑ ዘሎ ግዳማዊ ወተሃደራዊ ምትእትታው ምምካት ዘካየዶ ሓበራዊ ጻዕሪ ከም ዘሕይልኦ እውን ኣረጋጊጸን ኣለዋ ሰለስቲአን ሃገራት ንግዳማዊ ምትእትታው ብትሪ ካብ ዝቃወማ ዘለዋ ሃገራት ዞባ ምዕራብ ኣፍሪካ ምዃነን ይፍለጥ ኣብ ዞባ ምዕራብ ኣፍሪካ ብሓፈሻ ዞባ ሳሕል ድማ ብፍላይ ተኸሲቱ ዘሎ ጸጥታውን ወተሃደራውን ቅልውላው ብምትሕባር ሃገራት ናይቲ ዞባ ክምከት ከም ዝኽእል ክኢላታት ክገልጹ ጸኒሖም እዮም ሽበራ ንምቅላስ ብዝብል ምኽንያት ኣብቲ ዞባ ክካየድ ዝጸንሐ ግዳማዊ ወተሃደራዊ ወፍሪ ነቲ ከባቢ ኣብ ዓሚቕ ቅልውላው ከም ዝሸመሞ ይፍለጥ ዲፕሎማስያዊ ዘይምቅዳው ህዝባዊት ሪፓብሊክ ቻይናን ኣውስትራልያን መሊሱ ክኸርር ከም ዝኽእል ተኣሚቱ እዚ ዝግለጽ ዘሎ ኣውስትራልያ ብ23 ሕዳር ብመስመር ማያት ደሴት ታይዋን መርከብ ውግእ ከም ዘንቀሳቐሰት ድሕሪ ምንቁልሕ እዩ ሚኒስትሪ ጉዳያት ወጻኢ ህዝባዊት ሪፓብሊክ ቻይና ሃገሩ ነቲ ተኽታኺ ክብል ዝገለጾ ምንቅስቓስ ከም ዘይትጻወሮ ሎም 24 ሕዳር ኣብ ዘውፅኦ መግለጺ ኣጠንቂቖም ኣውስትራልያ ንፖሊሲ ሓንቲ ቻይና ከተኽብር እዩ እቲ ሚኒስትሪ ወሲኹ ኣተሓሳሲቡ ዘሎ ሃገራት ምዕራብን መሻርክተንን ገስጋስ ህዝባዊት ሪፓብሊክ ቻይና ንምድራት ኣካል ሉላዊ ግዝኣታ ናብ ዝኾነ ደሴት ታይዋን ተደጋጋሚ ምትእትታው ከካይዳ ምጽንሐን ይግለጽ ኣብ ኢጣልያ ዝርከብ ምጡፍ እሳተ ጎመራዊ እምባ ኤትና ካብ ትማል 24 ሕዳር ዒግታ ትክን ምካኽ ኣኻውሕን ክተፍእ ከም ዝጀመረ ተቓሊሖም ዝተሪኦ ኣብ ልዕሊ ነበርቲ ናይቲ ከባቢ ዝፈጥሮ ስጋት እኳ እንተዘየለ ዝለዓለ መጠንቀቕታ ክንተኣወጀ ግና ተሓቢሩሎም ዘይ ከም ዝሓለፈ እዋን ዝተተፍአ ዒግታ ትኪ ኣብ መጓዓዝያ ኣየር ዝፈጠሮ ጽልዋ እውን ከም ዘየለ ተገሊጹ ብተደጋጋሚ ዘጋጥም ዘሎ ነቲ እሳተ ጎመራዊ እምባ ኤትና ሓደጋታት ምንቅጥቃጥ ምድሪ ከየስዕብ ኢላታት ስነ ምድሪ ስጋቶም ክገልጹ ጸኒሖም እዮም ኤትና ኣብ ኣህጉር ኤውሮጳ ካብ ዘለዉ እሳተ ጎመራዊ እምባታት እቲ ዝጠንተወን ዝነጠፈን ምዃኑ ይሕበር ንሰዓት ዝተዳለወ ዜናዊ መሰናድኦ ንምዝዛም ቀንዲ ነጥብታት ክደግመልኩም ኣብ ዞባ ደቡብ ውፅኢት ሃገራዊ ምርመራ ሻምናይ ክፍሊ ዝርአ ዘሎ ምምሕያሽ ንምድንፋዕ ተዘትዩ ኣብ ዞባ ጋሽባርካ ድሕነት መግቢ ሰብን እንስሳን ንምርግጋጽ ዓውደ ዘተ ተኻይዱ ፖሊስ ዞባ ማእከል ንቕሓት ሕብረተሰብ ኣማኪሉ ዝካየድ ጎስጓሳት ኣብ ምጉዳል ገበናትን በደላትን ኣስተዋጽኦ ከም ዘለዎ ገሊጹ እስራኤልን ሒዝቡላህን ዝገብርዎ ምልልዋት ደብዳው ደው ንምባል ቁልጡፍ ስጉምቲ ክውሰድ ሕቡራት ሃገራት ጸዊዑ ምስፍሕፋሕ ኔቶ ኣብ ኤውሮጳ ተወሳኺ ቅልውላው ከስዕብ ከም ዝኽእል መንግስቲ ሩስያ ኣጠንቂቑ ኒጀር ምስ ቡርኪና ፋሶን ማልን ኣብ ምድንፋዕ ኩሉ መድያዊ ዝምድናታት ሓቢራ ከም እትሰርሕ ገሊጻ ንሎም ቀዳም 25 ሕዳር ንፍርቂ መዓልትን ፈርቓን ዝተዳለወ ዜናዊ መሰናድኦ ዝተፈጺሙ ብሩኽ መዓልቲ